واه واه واه، چه یک پیزایه. چای زعفران. یا، چه یک پیزایه، واه. بیخی دیگه. چای زعفرانی. دوستا، چای زعفرانیش دیگه بیخی میارزه دیگه، سی کو. از کلر ازی دیگه یخی دیگه چای زعفرانی. واو، گوټ به قرآن. چای شم خالی. جای شم خالی دوستا. دیگه ای پیزا در نام تمام شما مخورم، نوش جان مونم. اگر دان شما او شد دیگه، خو بخشش باشد دیگه. دیگه توخ کن دیگه. قد کچپ یک بار چک کنی. چای زعفرانی. یه گرمی دیگه و بیخی دیگه مزه شی زیاد کرد. جای شم خالی. دوست مه خو بیخی از گپ زدو منده. السلام علیکم. صبح شم بخیر، روز شم بخیر دوستای عزیز. امید مونم که جور باشین، خوش باشین. امی قسم که مینگرنین، مو ده هزاره ټاون ده بیهایو کیفه آمده همراه دوستیم سرعلی. دیگه امید مونم که از امروزنه ویلاگ مو خوش شم بایه. دیگه تا آخر بیننده ویدیو از مو باشین دوستا. و دیگه توخ کنی که بیهایو کیفه اند فاست فود کسته چطور مهمان نوازی مونه. دیگه ویدیو را تا آخر بیننده باشین دوستای گلیم. اگر کدام وقت اینجی اشتیا کدین آمدین، اینجی مختلف چیزا داره دیگه. مو آرڈر از مو کسته دو پیزا هم آرڈر کدی، کد یک چای، چی؟ زعفرانی. آره، چای زعفرانی آرڈر کدیم دیگه. جای شمو دوستا خالی. دیگه مو ره نوش جان کده. پس میریم طرف مری‌آباد. واه واه، چی یک پیزایه. یا، چی یک پیزایه، واه. بیخی دیگه. چای زعفرانی. دوستا، چای زعفرانی شی دیگه بیخی میارزه دیگه، سی کو. از کلر ازی دیگه یخی دیگه چای زعفرانی. واو، گوټ به قرآن. چای شم خالی. بیگر دیگه سر، چی مونی؟ بس بیگر تو. بیگر، بیگر، بیگر دیگه. خلاص، خلاص، بس. مره کشته، چای زعفرانی کشته بابا. الله اکبر. خب، بسم الله الرحمن الرحیم. چای شم خالی دوستا. دان شم اگر او شد بخشش می‌خواهیم. امی ره یک نوش جان کنی، یخ میشه. موسم یخی آیه دیگه. واو. واه، بهترینه والله. بسیار خوشمزه. جای شم خالی دوستا. دیگه ای پیزا در نام تمام شما مخورم، نوش جان مونم. اگر دان شم او شد دیگه، خب بخشش باشد دیگه. دیگه توخ کن دیگه. قد کچپ یک بار چک کنی. چای زعفرانی. یه گرمی دیگه و بیخی دیگه مزه شی زیاد کد. جای شم خالی. دوست مه خو بیخی از گپ زدو منده. خب دوستا، امید مونم که از ای ویدیوی ما خوش شمو آمده باشه. دیگه لایک کنین، اگر د چینل نو استین، چینل سبسکرایب کنین دیگه. تا دیگه ویدیو ویلاگ را خدا حافظ و کامنت کده می‌تونین که دیگه ویلاگ را برای شما از کجا بگیرم. تشکر، به امید دیدار، خدا حافظ.